ئەمدى بۇ مەسىلە شەرقىي تۈركىستاننىڭ، ئاتالمىش شىنجاڭنىڭ ئەبەدىي مۇقىملىقى دەۋاتقان نەرسىنىڭ ئۆزى ئەبەدىي مۇقىم بولمايدۇ دېگەن گەپ ئەمدى بۇ. ئۇنداق ئىش بولمايدۇ. ئەبەدىي مۇقىملىق دەيدىغان، ئەبەدىي بىخەتەرلىك دەيدىغان، ئەبەدىي خاتىرجەملىك دەيدىغان سۆز دۇنيانىڭ تەبىئىتىگە ئۇيغۇن ئەمەس ئۇ. بىز ئەمدى بۇ يەردە ئىنچىكە ئەڭ نازۇك بىر نەرسە بار ئەمدى. شەرقىي تۈركىستان خەلقى، بۇنىڭ سىياسىي دەۋاگەرلىرى، سىياسىي دەۋا قىلىۋاتقانلار جۇمۇ بۇنى پەرق ئېتىشى لازىم. بۇنى ھېس قىلمايۋاتىدۇ بۇلار. بىزنىڭ ما دەۋاگەردىن باشلاپ ھەر بىر ئادەم، بۇ بەك نازۇك، يىنچىكە مەسىلە. خىتاي، بىز بۈگۈن قولىمىزدا ھەربىي، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىيە كۈچ بولغاندىن كېيىن نېمە دېسەك يارىشىدۇ دەيدۇ. ئىلمىي مەنتىقىدىن بىر مىللەتنىڭ مەنىۋىياتىنى تولدۇرۇش ۋە مەنىۋىياتنى ئېلىپ تاشلاپ، يېڭى بىر مەنىۋى پىكىرنى، روھنى ئوتتۇرىدا قويۇش، بۇ ئۇنداق قولاي ئىش ئەمەس ئۇ. بۇ ئەڭ نازۇك، ئەڭ مۇھىم زادى ئىنساننىڭ بارلىقى، يارىتىلىشتىمۇچۇ ئايدىڭلاشتۇرۇۋالىدىغان، ناھايىتى سەزگۈر، دىققەت قىلىدىغان بۇ مەسىلىچۇ ئىنساننىڭ بار بولۇش ۋە يوق بولۇشتىكى ۋە بىر مىللەتنىڭ ئىززەت شەرىپى ۋە ئۆلگەندىن كېيىن جەننەت ۋە جەھەننەم بولۇشتىن ئىبارەتچۇ تاللايدىغان مەسىلىسى مۇشۇ يەردە ئەيلىمۇ. بۇ ياشاش مەسىلىسى ئەمەس بۇ. ياشاشلا مەسىلە. ياشاشتىن مەقسەت نېمە دېگەن چاغنىڭ ئۆزىدە مۇشۇ مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرۇۋېلىش. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىگە ئائىت بولغان، شەرقىي تۈركىستان خەلقىگە خاس بولغانچۇ، 1000 يىلدىن ئاشقانچۇ، بىرچۇ ئىدېئولوگىيە، دۇنيا قارىشى، يەنى ئەقىدىسى بار. بۇ دۇنيا قاراش ۋە ئەقىدىسى ئەتراپىدا شەكىللەندۈرگەن مەدەنىيىتى، تىل، يېزىق، ئۆرپ-ئادەتلىرى، كۈلتۈر، ئىجتىمائىي مۇناسىۋەت، ئۆلچەم ۋە ئەخلاقلىرى، مىزانلىرى بار بۇ يەردە. مۇشۇنى ھەممىنى ۋەيران قىلىشنىڭ بىردىنبىر يولى مۇشۇ نەزەرىيە، مۇشۇ ساختا شى جىنپىڭدىن ئىبارەت بۇ جاللات، بۇ خۇنپەر، ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسىنىڭ تاپقان نەزەرىيەسى بۇ. ھە، مۇشۇنى سىڭدۈرۈش ئارقىلىق خىتاي تۇپرىقىنىڭچۇ ئايرىلماس قىسمىغا ئايلاندۇرۇۋالىمىز. مۇشۇ مەسىلە ھەل بولمىسا بولمايدىكەن دەيدۇ خىتاي. ئەمدى بىزمۇ قويۇۋاتقان نەرسە بۇ مەسىلىنى ھەل بولۇشنىڭ، ھەل قىلىشنىڭ خىتايغا قارشى تۇرۇپ، شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرۇش ۋە شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى خىتاينىڭ ئىشغالىدىن تامامەن ئازاد قىلىشتىن ئىبارەت بۇ غايىگە يېتىشنىڭ بىرىنچى باسقۇچى مۇشۇ نازۇك ئىدىيە مەسىلىنى ھەل قىلىۋېلىشىمىز كېرەك دەپ، بۇ يەرگە خىزمەت ئىشلەۋاتىشتىكەن نۇقتىمىز مۇشۇ. خىتاينىڭ بۇ نەزەرىيىسى، بۇ سەپسەتىسى ئىنسانىيەتنىڭ ئېھتىياجى ئەمەس. ئىنسان قوبۇل قىلىدىغان نەزەرىيە، سەپسەتە ئەمەس. ئىنسانلىقنىڭ مەزمۇمى ئوزۇق ئەمەس. ئوزۇق ئەمەس، زەھەر ئۇ. ئەنە ئىنسان بولۇش سۈپىتى بىلەن قوبۇل قىلىشقا بولىدىغان سەپسەتە ئەمەس. ئۇ ماۋزېدۇڭنىڭ، دارۋىننىڭ، ماركس لېنىنىزمنىڭ، شى جىنپىڭدىن ئىبارەت بۇ خۇنپەر، ۋىجدانسىز، شەرەپسىز، مەلئۇن بۇ ئەبلەخنىڭ نەزەرىيەلىرىنىڭ ھەممىسى ئىنسانىيەتنىڭچۇ مەنىۋىيىتىگە زەرەرلىك ئېلىپ قىلىدىغان زەھەر ئۇ. ئەنە قوبۇل قىلىشقا بولمايدىغان نەرسە ئەمدى بۇ. بۇ مۇشۇنى مەجبۇرىي قوبۇل قىلىش ئارقىلىق پۈتكۈل مىللەتنى ۋەيران قىلىۋەتمەكچى. ئىنسانلىق، ئىنسانىي قەدىر-قىممەت، ئىنسانىي ئىززەت-شەرەپ، نامۇس، ۋىجدان، ئەخلاقى، مەدەنىيەت، كۈلتۈر قاتارلىق تىل، يېزىق، بارلىق نەرسىلەرنى مۇشۇ سەپسەتە ئارقىلىق ئۆچۈرۈپ يوق قىلىۋېتىمىز ئەمدى دەيدۇ. مۇشۇنداق قىلغان چاغنىڭ ئۆزىدە بۇ تۇپراق، بۇ يەردىكى بار خەلق خىتاي بولاپ قالىدۇ، بۇ تۇپراق خىتاينىڭكى قېلىپ قالىدۇ. ئېنىڭدىن كېيىن بىز شۇ تۈركىستان، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمېنىستاندىن ئىبارەت شۇ ئەڭ كەڭ مۇنبەت تۇپراق بار ئەمدى. يەر ئاستى ئۈستى بايلىق بىلەن تولغان بۇ تۇپراقنى بېسىۋالىمىز ئەمدى دەيدۇ. ئاۋەدە شۇ ما تۇپراقنىڭ قەدرىگە يەتكۈدەك شۇ سىياسىي رەھبەر، ئالىم، سىياسىي يېتەكچى يوق. يوق قىلىۋەتتى. يوق قىلىۋەتتى. بۇ بار بولۇش ئېھتىمالى بار. چۈنكى ئۇلارنىڭچۇ ئەقىدىسى، ئېتىقادى ئىسلام، مەيلى قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان بولسۇن. ما ئىسلامدىن ھاكىمىيەتنى ئايرىپ چۈشىنىش، ھاكىمىيەت بىلەن جەمئىيەت تۈزۈلمىسىنى تامامەن پەرقلەندۈرۈۋەتكەنلىك ئۈچۈن ئاندىن مۇشۇ ئادەمچۇ، ما ئىدىيىسى، ما تۇپراقنىڭ، ئۆزىنىڭ تۇپرىقىنىڭ، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ قەدىر-قىممىتىنى تونۇمايدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويدى. بۇلار تەرەققىي قىلدۇرۇش بايلىق دەپ تونۇپ قالغان. دۆلەتنىڭ كۈچى ئىقتىساد بىلەن بولىدۇ دەپ ھەممە ۋاسىتە ماددىغا باغلاشتۇرۇپ قويغاندىكىن، بۇ ماددىي تەرەققىياتنى خىتايغا باغلاپ چۈشىنىۋاتىدۇ. بۇ چۈشەنچە ئاندىن بۈگۈنچۇ خىتاي كەلسە كەلسۇن، بىزگە ھېچنېمە قىلمايدۇ، زىيىنى يوق. تۈركىستاندا، شەرقىي تۈركىستاندا، ئاتالمىش شىنجاڭدا ئۇ مىللەتنى قانداق قىلسا مەيلى دەۋاتىدۇ. چۈنكى بۇلاردا ئۆزىنىڭدىمۇ ئۆز ئىنسانىي قەدىر-قىممەت، مىللىي قەدىر-قىممەت يوق. بۇ ۋەيران قىلىۋەتكەن كوممۇنىست ماركسنىڭ نەزەرىيىسى، ستالىننىڭ جاللاتلىق تۈزۈمى، ئاشۇ رۇسلارنىڭچۇ خاتا سەپسەتىسى نەزەرىيىسى بۇلارنىڭ پىكرىنى تامامەن ۋەيران قىلىۋېتىگلىك بۇ. بۈگۈن ئۇلاردا ئۆزىگە خاس بولغان مىللىي قىممەت قارىشىنىڭ ھەممىسىنى يوق قىلىۋەتكەندىن كېيىن، ئۇنىچۇ بايلىققا ئايلاندۇرىمىز ئەمدى دەپ ماددىي بايلىققا چۆرۈپ، چۈشىنىپ، ئاندىن بۈگۈن بۇ بايلىقنى خىتايدىن ئىزدەۋاتىدۇ. بۇ نەرسە ئاندىن بۇنى تۈركىستان خەلقىنىڭ قانداق بولاپ كېتىشى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قانداق بولاپ كېتىشى، تۈركىستان خەلقىنىڭ قانداق بولاپ كېتىشىدىن قەتئىينەزەر، بۈگۈن ئىقتىساد تەرەققىي قىلسا بولىدۇ دەپ، ئاندىن قىرغىزىستاندا ۋىزىنى، خىتايغا ۋىزىنى بىكار چىقارغانلىق. بۇ ئاپەت ئەمدى. قىرغىزىستانمۇ، ئۆزبېكىستانمۇ، تاجىكىستانمۇ، ھەتتا تۈركىيەمۇ قاتارلىق بۇ دۆلەتلەر خىتايدىن خەۋپ، خىتاينى خەۋپ ھېس قىلمايدىغان، بىزنى خەۋپلىك دەپ قارايدىغان مانداق خاتا نەزەرىيە شەكىللەندى. يېتىۋاتقانلىقىنىڭ ۋە يېتىشكە قاراپ مېڭىۋاتقانلىقىنىڭ دەلىلى ئەمەسمۇ بۇ؟ بۇ مەسىلە شۇ. بۇ ناھايىتى ياخشى ئوتتۇرىغا قويدۇڭلار. بۇنى ئايىغىنىمۇ تەلىقىمۇ مەن دەپ بېرەي ئەمدى. مەسىلىنىڭ تۈگۈنى مۇشۇ يەردە. خىتاي بۇ مەسىلىنى بىز مۇشۇنداق قىلىپ، مۇشۇ ئەسلى دېگەن مۇشۇنداق قىرغىنچىلىق، مەنىۋى، پېئلى، فىزىكى جەھەتتىكى بارلىق نەرسىلەرنى قىلىش ئارقىلىق تۈركىستان تۇپرىقىنى، شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاي تۇپرىقىغا قاتىۋالىمەن دەپ قىلدى يا. بۇ بۇنداق قىلىپ ئاندىن نېمە قىلدى دېسە، ئىككى جىنايەت شەكىللەندى. خەلقئارا ئېتىراپ قىلغان بىر جىنايەت شەكىلدە. پەقەت مۇشۇ ئاتالمىش مۇسۇلمانلار، ئاتالمىش بىر قىسىم موللىلار ئېتىراپ قىلماقلىق ئەمدى. بۇنى ئامېرىكىنىڭ ئىشى دەپ ئاتىپ قويۇپ، مۇشۇ بۈگۈنكى مۇشۇ خىتاينىڭ مۇشۇ قىلىۋاتقان جىنايەتلەرنىڭ ھەممە ۋاقىتتا ئاتالمىش مۇسۇلمانلار، ئاتالمىش بىر قىسىم ئۆلىمالار بار بۇنىڭ ئارقىسىدا. قۇرئاندا قاراڭلار. ئاللانىڭ دۈشمىنىنى دوست تۇتماڭلار، شۇنداقمۇ؟ بۇنىڭغا ئىشەنمەڭلار. ئايەت بۇ. مۇسۇلمانلار سىلىنىڭ قېرىندىشىڭلار. ھەر قانداق شەرت ئاستىدا مۇسۇلمان تەرەپ بولۇش، كاپىر تەرەپتە بولماسلىق. مۇشۇ ھەممىسى ئايەت، شۇنداقمۇ يا؟ مۇشۇ پەيغەمبەر. بۇ ئايەتنىڭ ھەممىسى ئىنجىلدىمۇ، تەۋراتتىمۇ، زەبۇردىمۇ كېچەرلىك. ئورتاق. بۇ مۇجادىلە، روھىي مۇجادىلە ئىدىيىسى بۇ. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئۇدخۇلۇ فىسسىلمى كاففە. ئەي ئىمان ئېيتقانلار دەيدۇ، باشقا ئادەم دېمىدى بۇ يەردە. ئەي ئىمان ئېيتقانلار، بۇ دىنغا، ئاللانىڭ دىنىغا، ئاللانىڭ كىتابى ۋە پەيغەمبەرگە تامامەن كىرىڭلار. كىرىڭلار دەۋاتىدۇ ئەۋەدە. ئىمان ئېيتقانلىرى كىرىڭلار دەۋاتىدۇ. ئامەنۇ دېگەندىن كېيىن پۈتمىدىما؟ مۇشۇ ئېيتقانلار، ئىمان ئېيتقانلار، ئىسلامنىڭ ھەممە يېرىگە كىرىش لازىم دەيدۇ. بۇنىڭ ئۇنداق قىلغىنى ئۇنىماقلىق. ئاش خىتاينىڭ ئۆزى بىلمەيدىغان كاپىر، كوممۇنىست، دىنسىزنىڭ گېپىگە ئىشىنىگلىك. بىز ئېزىلدۇق، بىزگە مۇنداق زۇلۇم قىلدۇق دېسەك، بىزگە ئىشەنمىگلىك. ئاش ئاللا تائالانىڭ شۇ ئايىتىگە كاپىر بولاغلىق. ئۇ ئاللانىڭ بارلىق بىرلىكىگە مۇشرىكمۇ قايىل ئاداش. ئانداق قىلىپ، ھەم دىنسىز، ھەم كاپىر، ھەم مۇشرىك، ھەم تاجاۋۇزچى، ھەم زالىم، ھەم نىجىس دەپ سۈپەتلەنگەن، قۇرئاندا سۈپەتلەنگەن كاپىرنى دوست تۇتۇش، ئېنى ماختاش، ئېنى كۆككە كۆتۈرۈش، ئېنىڭغا چوقۇنۇش، ئېنىڭغا مەدھىيەلەر ئوقۇش كاپىر قىلىدۇ ئىنساننى. نورمال ئىنسان بولسا ئىنسانلىقتىن چىقىرىدىغان نەرسە ئەمدى. خوش. ئۆزىمىزگە كېلىلى ئەمدى. بۇ خىتاي ئەمدى مۇشۇنىڭ ھەممىسىنى، مۇشۇ دىنىي قىممەت قارىشى، بۇنى بۈگۈن بىزگە قارشى تۇرغۇزۇۋاتقان نەرسە بۇنىڭ ئىدېئولوگىيە، دىنىي قارىشى، ئەقىدىسى ئىكەن، مۇشۇ ئەقىدىسىدىن چىقىرىۋەتكەندىن كېيىنلامچۇ ئاندىن. خىتاي ساچقاننى يەيدۇ، شۇنداقمۇ؟ ئىتنى يەيدۇ، مۈشۈكنى يەيدۇ، مايمۇننى يەيدۇ، يىلاننى يەيدۇ، چاياننى يەيدۇ، قوڭغۇز، قۇرتنى يەيدۇ. ياق دېگىنە، ئەي خىتاي! ئەمدى مۇشۇ يېگۈزۈۋاتقان نەرسە، مۇشۇ ھېچقانداق نەرسىگە ئىشەنمىگەندىن كېيىن كېلىپ چىقىۋاتامدا؟ ئۇنداق بولسا، مۇشۇ نەرسىنى ئىشىنىشتىن قالدۇرساق بولىدىكەن. مۇشۇ نەرسىگە ئىشەنمىگەندىن كېيىن ئاندىن توڭگۇزنى، ھازىر توڭگۇز يېيىشنى باشلىدى. مەن كوممۇنىست بولدۇم، توڭگۇز، نۇرغۇن كوممۇنىست بار، ئىت مۈشۈكنى يېمەيدۇ، توڭگۇزنى يېمەيدىغان كوممۇنىست باركەن. بۈگۈن بۇ تۈركىيەدە كوممۇنىستلار بار. ئىتنى يەمدە، مۈشۈكنى يەمدە، يىلان چاياننى يەمدە، توڭگۇزنى يەمدە، يېمەيدۇ. دۇنيانىڭ باشقا يەرلىرىدە مانداق كوممۇنىستلار بار. ئۇ خىتاي يېگەن يېمەيدىكەن. ئالدىغا قوپۇپ، مەن كوممۇنىست بولدۇم، مەن توڭگۇزنى يېدىم دەپ بىر قىز بالا مەيدانغا چىقىپ ئېلان قىلىپ ئولتۇرۇپتۇ. بۇنىڭدىن كېيىن ساچقاننىمۇ يەيسىز شۇ ئاندىن. باشلىنىش توڭگۇزدىن باشلىنىقلىق. بۇ نەرسە ئاندا ما مىللەتنىڭ مەۋجۇت ۋە بارلىقىنى ئىپادىلەپ تۇرۇۋاتقان مەنىۋى چوڭ قىممەت قاراشلىرىنى باكاچى قىلىۋەتكەندىن كېيىن، ئۇ خىتاي بىلەن ئوخشاش ياشايدىغانلىقى كەپ قالىدۇ. بۇنداق بولغان چاغدا ئاندىن نە تۇپراق داۋاسى، نە مىللىي ئىنسان، ئائىلە، جەمئىيەت، كىشىلىك قىممەت، قەدىر-قىممەت قارىشىنىڭ ھەممىسى تۈگەيدۇ يا بۇ يەردە. تۈگىگەندىن كېيىن ئاندىن خىتاي بولدى دېسەڭمۇ بولىدۇ، جۇھۇت بولدى دېسەڭ بولىدۇ، خىرىستىيان دېسەڭ بولىدۇ، نېمە دېسەڭ بولىدۇ. ئۇ ئىنساننىڭ تەبىئەتىگە خىلاپ بىر مەلئۇن مەخلۇققا ئايلىنىپ كېتىدۇ. خىتاي مۇنداق تەھلىل ۋە تەتقىق قىلىش ئارقىلىق ئەڭ نازۇك قىسىم بولغان ئاندىن ئىدېئولوگىيە، دۇنيا قارىشىغا ھۇجۇم قىلىش ئارقىلىق، بۇنىڭ قىممەت قارىشىنى باكار قىلىش ئارقىلىق ئاندىن بۇ مىللەتنى يوقىتىۋېتىمىز ئەمدى دەيدۇ. مەقسىتىگە يەتمىدىمۇ؟ مەقسىتىگە يەتمىدى. ئاندىن مۇشۇ جەرياندا قانداق بولدى دېگەندە، بۇ شەرقىي تۈركىستان داۋاسى ئويلىغاندەك بولماي، كۈندىن-كۈن كۈچىيىپ كېتىپ بارىدۇ ئەمدى. ئۇقتۇڭلارمۇ؟ مەقسىتىگە يېتەلمىدى. يېتەلمەيدۇ ۋە ئاللا يەتكۈزمەيدۇ ۋە بىزچۇ ئاللانىڭ بىر بەندىسى، مۇسۇلمان بەندىسى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭغا قەتئىي يول قويماسلىق ئۈچۈن بارلىقىمىزنى چىقىرىپچۇ كۈرەش قىلىمىز، مۇجادىلە قىلىمىز. جان ۋە بارلىقىمىز بىلەنچۇ خىتايغا قارشى جەڭ ۋە جىھاد ئېلان قىلىپ بولسىمۇچۇ، بۇ مىللەتنىڭ كىملىكىنى قۇتۇلدۇرۇپ قېلىش ئۈچۈنچۇ بۇ ھەرىكەتكە ئۆتىمىز. مۇشۇ يەرگە ئۆتمىسەك بولمايدۇ. بۈگۈن بۇ تاللاشنى ھەل قىلىۋېلىش، شەرقىي تۈركىستانلىق، پۈتكۈل ئىنسانلىق، پۈتكۈل مۇسۇلمانلار ئۈچۈن بىرىنچى قېتىم كۈرەش قىلىدىغان نەرسە خىتاي. شۇڭا بىر پۈتكۈل ئىنسانلىقنىڭ خىتايدىن باشقا دۈشمىنى يوق دېدۇق بىز. بۇنى تېخى بىلمەي، بەزىلەر نان قېپىلا ئۇيغۇرچىنى بىلمەيدۇ يا ئەرەبچىنى بىلمەيدۇ. باشقا دۈشمەنمۇ بار دەيدۇ. باشقا دۈشمەننىڭمۇ دۈشمىنى ئاشۇ خىتاي. ئىلىم بىلگۈچىلىكى يوق. شۇڭا خىتاي بۈگۈن بۇ مۇشۇ مىللەتنى يوقىتىۋېتىمەن دېگەنسېرى شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتايغا قېتىۋالىمەن دەپ، ئاندىن بۈگۈنچۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى ئارقىلىقچۇ دۇنيا كۈن تەرتىپىگە كەلدى. خەلقئارالاشتى بۇ. خىتاينىڭ قورققان يېرىدىن كەلدى. ئەمدى بۇ خىتاي مۇشۇ يول بىلەن مېڭىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ، ئېنىڭ قارشى تۇرۇش ھەرىكىتى، پېئلىي ھەرىكىتى ئارقىلىقچۇ، ئاللا تائالا بۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى، بۇ خور كۆرسەپ كەتكەن جىنايەتچىنى بىزنىڭ ھەرىكىتىمىز، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خىتايغا قارشى ئېلىپ بارغان مۇجادىلىسى ۋە جىھادىي ھەرىكىتى ئارقىلىق خانىۋەيران قىلىشىنى ئاللادىن تىلەيمىز.